Est-ce que plus tard, زعما ما تخدم لي زيشونج باغ اكزومبل يا دي جون كاينين ايسي دو لا دياسبورا يزمرنا هذاك الشمن تعاون جاسكا بار لي جوار باغ اكزومبل. Bien sûr, il y a un club d'Ajikan, donc bon, il n'est pas attaché à l'association, mais il a un club de mais il connaît l'association. Bien sûr, c'est des actions qui ont on est par exemple là ils aimeraient de تدريب تدنيك تدريب تد نجمع تدريب كويرة نانا من بعد نخدم دي درابو دي تيشيرت سورتو شوا لا كذا تخصص نخدم دارنيير مولا كارافان كنت تقليب نسول في كتاب ونيس انا مايولا جي اس كا ونسان ضربو دونك شوا لا كويت زعما نخمي كونتيتي هاي تخدم كونتيتي تم قرات اتنز نضرب بلا تنز سند رشيد دونك نعاون دو الكايك هكا ديالنا كيما قوال النورد ديالنا ديالنا الادريمنا ديالنا بوركوا با وتستار تاع جاسكا هذا صار كندا 15 بلوكين سكنفدو هذا صار امريكا 15 بلوكين نكون اذا كاع السنه كان الناس شويه قان لي تيران لازم نزار دي زمرنا لا نساعد ذاك مع المديرنا ودي زمرنا تنتفنا اون شارج قيمه فاطي دي زوتيل بوركوا با ديالنا واش اديان نخدموا كولابوراسيون لي اسوسياسيون اسونا ديال سميت بروغرام كولتورال طول السيجور قيمنا دي امريكان هذيك ستاف بريبارين هذيك ستاف وين شطح لا كولتور تفايت كيف دي كندا كيف دي فرنسا دونك السؤال لا جي اس كي اكيد تبدا السؤال د الساعه السؤال امزيك خاطر هاد كام ديال امزيك وذاك يخمم ديال لا جي اس كا سنين يعطيك الصحه يا اليوني خدم تا زمرتيس مي ولا راه كاين اسمي الله تموت وستغار لوكازيون ديال سان بريزيدون لا جي اس كا راه دار السنت شويه البريزيدون لا جي اس كا انا عبود مولود عبود يتروحوا غير ثوذرين يتروحوا غير وينات دونك سي لا سامبليسيتي اش تقول نوير هذا اش تقول قضيه لي ميم كدناكا دي لي طونجي هذا استربح نجاز كذا قبل كود دسن تخمم لونطري تخمم ان كالون فيفر لا جي اس كا قبل كود دسن هذا سن كوتيزين هذا عاونن دونك دون الكادر كي يلزم نعاون لا جي اس كا وكيزرا بلي سي دي بلان داكسيون ا لونغ تيرم اشتاق تنمير داكور ثرمرت جيغرتا فوني دني داكويت يعطيك الصحه ثورة ثاني كشمد يذنا الفيس بريزيدون لونيس بالبوسي مثل داغني ثورة ميلان صحاب كندا اكد امريكان يذنا لونيس اللي بيان بلاسي باش نضحكوا اكزاكتومون في لاميكال اينيا اون جينيرال فوالا تنغورك لونيس دونك ازول في الاول ازول في كحمو ازول وذاك بيسيتي الاولانيه ازول اللي وذاك دي تافان تي كي 5 شنو ازول في لك جو غابا سي امريكان تنمير تمقرات ايميون دي غارتياري لا ميكاليغين او تربح لا جي اس كا داي نورجا اتاساتاس سيسميو دا شتوي ويسين وكذا سيسم ترباتك لا ميكال عندنا نشوف يسون وان شاء الله انا نقدم بزاف سواطاس سيسون دونك باش نوصل على لاميكال كنا دونك لي غران زاكس دو لاميكال لان اكزاكتومون 4 نستدعي 4 حريشين بايقين فرق لاميكال يعني لي بروجي الا مزوارو وين كنا نقلق نخدم ثورة c'est le premier chantier qu'on doit mener à bien tout de suite, c'est-à-dire l'urgence. Et bien, gérer l'urgence, نصوض باش نفك تدريم انا ونجي اسكان تدريم اما لي زيكيبمون اما سوين النظام راح وجن اما كنت ضرنا كليا اما كنت ضرنا كليا كادي تبعا جي اسكان تن خدم لا كوب دافريك دونك سي رزكا ان شاء الله هزكا نربح ميلان تتكاليفيان دونك elle sera amenée à se déplacer l'Afrique دونك ما الا كنخلص نخلص لوتيل ما الا قاش نخلص باغ اكزومبل الترونسبور ما الا قاش نخلص لا ريستوراسيون على حساب كاين بين كدنج معاك كثوره ربح ثفاف ما الا رنا ندغا كنا خير
C'est le premier point. Le deuxième point, c'est le court terme. Le court terme, c'est quoi? Le court terme, c'est de connecter un petit peu la JSK au monde qui l'entoure. وتغمير كان دي ثمور القبائل لخاطر جاسكا مقرط الشانيس مقرط ليتيترينس مقرط سيسميس دونك البروجي انشاء ادنوي راش سواء لي يو 17 نا لي يو 16 نا لي يو 15 روحنا ذاكيا célébrer l'assassinat, enfin, on va pas célébrer l'assassinat, on va célébrer l'anniversaire de l'assassinat de Matoub Lounes le 25 juin 98, Inch'Allah, Hassan Jdil Jannat. Donc, Dnaoui Tharbat, CGSK, Adroh Nerdegien. Le but de cet échange, ماشي كان رشاقين هذا لعبنا بالون هذا لعبنا دابا ماشي ذا نشتاقين ماشي ذا نشتاقين المقصود لنا كنا المقصود لنا c'est que déjà c'est toute une symbolique le fait ils vont participer pour rendre hommage aux chanteurs rebelles de la chanson kabyle Matoub Lounes. C'est le premier point, donc on va leur définir, on va leur montrer la valeur برقزاقية يروحن ماشي غير غيتمر في القبائل يروح شي الجزائر كلها يروح et l'humanité de manière générale. En plus de ça, donc c'est pour leur montrer l'amour lien يمكن تسدوا الدنيا يمكن تسدوا الجناس يمكن لحون الشوال c'est-à-dire الا قانا القيمن دي الكوكوني كان c'est-à-dire نتيجي وزو تواشولين سنه فغانا الوالدين هذه السنين هذه حفاظا هذا الوالدين يمكن تدون الشغل نسى ان دوزيام بروجي يعني كيف ادناوي كيف المزيان داغن ça va être une autre catégorie du coup هذا روحنا رذاقيا pour un stage pour une préparation pour préparer la saison à Difdoun. Ils vont être dans un centre qui est connu mondialement et on va l'amical qui va le prendre en charge. مازال c'est-à-dire il a contacté مدبرا نجياسكا كن تسوجدن مع يعني tout ce qui est administratif donc les passeports la demande de visa et tout ومن بعد دايرين كلنا qui vont le prendre en charge au niveau de l'amical ليغيان روحنا رداكين là dans le même principe c'est-à-dire الوالين امشي دون الشغال امشي خدم الجناس امشي سافونسي امشي تيفولوي نسى leur ouvrir les yeux quelque part et leur ouvrir surtout l'esprit لكن وتغمينا كان في ثمرة القبائل donc c'est le court terme من بعد le moyen terme quand on parle du moyen terme au niveau de l'amical نكونيا الى ازر الغاشين كنيا le monde نكونيا il est de 3 ans l'objectif هنا يشبه ربي هو والمخلفه راه فلاس كنمن لي ممبر فونداتور لي ممبر اديرون دو l'amical والمخلفه راه فلاس l'objectif هنا مي بضل 3 سنين كي نكوني غنروح هو l'objectif هنا طيغار c'est-à-dire ونبغى لا نقيم c'est-à-dire نخلق في التوره ونبغى لا نقيم نزو في مغروسين كنقارن نبغى نزو جور لكن درينا ما تروح واذا كنا غنادي تبان ما تروحن هذا تبان بريداكيا on va on fait juste tracer le chemin on trace le chemin ياكيا ويلا نروحنا نكملن لكن درينا سيار بزاف هذيك السلفاكيه ياكيا هاد التفايده سكوينا كنخدم نكونيا اما كنا لاد نتفايدات ويرا نكونيا دكوينا كنبنان وذا كي غيزوارن اسمي خلقنا لا جي اس كابيلي qui est à l'époque déjà c'était un porte-drapeau les événements تبان de la جي اس تبان dans 1946 ومن بعد ضربنا وقت شويه ضربنا une année ou 2 années après donc c'est toute une symbolique voilà le long terme نكونيا دوغال على المدينه donc le long terme ça va être au bout de la 3e année au bout de la 3e année on souhaite on espère avoir le maximum d'adhérents à l'amical légien لكن راه يمكن الاساس راه يمكن لا باز انشاء تدريب انطلاقا لكن نوغال سي ديزاكسيونير سيريز كان لا جي اس كان يفتح الكابيتال ما يفتح الكابيتال نكونيا l'amical légien elle va être actionnaire de Gonchtegien c'est-à-dire c'est un calcul qui est très simple à faire on prend par exemple 10, 15, non, 20 euros par personne. Si on arrive à avoir 500 000 adhérents, on est déjà à 5-10 millions d'euros. 5-10 millions d'euros,
les actions il de la GSK. Donc le projet il fait référence justement à les socios. Les socios c'est une particularité de l'UFC Barcelone, de l'Atlético Bilbao parce qu'il y a c'est une des particularités c'est un carnet de ce qu'on appelle un carnet d'engagement. Un carnet d'engagement il y a la constitution la constitution راه دينين باش يلاقن باش لي كونديسيون فيهم مشكله قتخدم باش غاتيلير تكشمض دي لي سوسيوسيغين دي لي بارتنيراغين لا جي اس كا الراويس اللي كنا نبغى نسميها الراوي جي اس كا فوالا الراوي جي اس كا خاطر الراويس كان زعما تيرفدم جي اس كا ديما حنا كيتقارن كليا الغاشيه كو كيزران. Donc, un oral, c'est-à-dire l'article premier, par exemple, des socios, moi j'ai eu la chance de l'avoir, le carnet d'engagement, d'avoir une copie du moins. L'article premier est de l'identité, c'est-à-dire pour être, d'abord avant d'être socios, il a que tu dois prouver ta bonne foi, tu dois prouver ta bonne conduite, tu dois prouver, c'est-à-dire cet engagement, il sert vis-à-vis du club béguin, vis-à-vis de cette identité pendant 3 ans. Pendant cette semaine consécutive, il a un membre actif des groupements yéguiens. On va la demande au niveau de la direction, n'importe quelle direction à la Yéline. De toute façon, si on est actionnaire, automatiquement, l'amicale internationale, elle aura un membre au niveau du conseil d'administration. C'est-à-dire, on voit les choses vraiment loin et d'une manière grandiose. Les autres l'ont fait, pourquoi pas nous? شو هي غير ويا خدمت الفلوس مستمره نزمرت نخدم نتاع لي كاباسيتي نخدم اي سورتو كو جي اس كي دي عتد مني عتد نعاود ماشي الدفع mais كاين ماكن زران باسكو سنتورا زران بلين كوكو بالون اون سي كوم دو ليني باراليل ونتني لي يرا je suis pas un fan du football mais واقيلا c'est une question existentielle c'est-à-dire ما نبغى ندير ما نبغى نكمل انا شي رزقه الا كنحاربها في جي اس كا خاطر جي اس كا فازارنا جي اس كا l'identité na GSK, les valeurs na GSK, les principes na GSK, qui nous représente أمام ذي ثمور من الجزائر عندها مثلا أمام ذي ثمور طفرانيس. Donc GSK يجي وإلا قارن كان c'est un club donc نبغى justement le projet نكوني le plus qu'on peut apporter ça va être la première en Algérie, ça va être la première en Afrique. C'est un grand projet, c'est un énorme projet. On demande une chose, c'est que le قبيل إلا قنفر شي الحملة نجياسكا إلا قثورا نوغال على الخدمة نجياسكا إلا قنخدم جياسكا أحملي لها ما مركزك تمطو تركز يحمل تمطوتيس مما إلا ودي قطارا ما إلا il n'assume pas sa responsabilité شبه ربي الحملة نيا غادي يسوى سندا أتايو ولا تمطوت نيا أتايو كنجياسكا مثلا الحملة سين بعيد كان وسنفعلها. Et puis, c'est un patrimoine. C'est un patrimoine et la génération future. خاطر ماشي نكون ولا نخدم la génération future. لكن سي رزقا هدف justement ce socle identitaire, ce patrimoine identitaire sur lequel soit la nouvelle génération تعرف القديس تعرف القرويس تزوخ ديني نكيني ذا قبيلي نكيني ذا مزيغ يارنا مستحيرا هاي غار باسكو on a joint l'utile à l'agréable, c'est-à-dire l'aspect identitaire, valeur, principe et même folklore, pourquoi pas, ça en fait partie. Le côté, c'est-à-dire du 21e siècle, mettre la GSK sur les rails du 21e siècle, pourquoi pas si un musée la chaîne télévision ainsi de suite. Voyons les choses en grand. La médiocrité. Nous, depuis 1946, GSK مرض البغيا وين يوفان اتشيليان نيجاك تربويا الا دي ثمورت دي فرق تر كليا اما نغاتشيليان تشيليان sur le même pied d'égalité que des clubs prestigieux qu'on voit en Europe. Donc on s'est inspiré de ça, on veut mener ce projet, c'est un projet qui n'est pas facile mais qui n'est pas impossible non plus.
هذا نشوفها غادي سيتادير دو مانيير جينيرال ذا شو تبغى تخدم لاميكال. تنمرتن ونيس زريق تهضرد في لي سوسيوس ذاينيك لوروب تو جامي بيان سافوار دينا دي ثمورت كومون سا سباس ام كي تسولت ام مغلينينك دينا دي ثمورت لان دي ثمورت تحمو دونك لاكي مثلا يبان كل قبيله باسكو نسى لي فاسيليتي ذاكي كومام نسى سهله كل يوم ديتك سوا ديك je vais dire un chiffre juste à titre indicatif, soit 15 euros par exemple, mais il est 15 euros par mois. Non, pour sur une année, c'est une cotisation qui atteint le maximum 200 euros à peu près l'année. Ça coûte rien. Les SMURF, nous avons donc dans le قبل دورات SMURF dans des américains كيف donc ça سهله يجي مثلا جبرتان يزمر وإذا إنسان دادي يتفهم شغليا c'est-à-dire c'est des cotisations event, c'est des prélèvements mensuels annuels, c'est un paiement annuel. دي ثمور نفاد تساوي نخمم يتساوي إن زمان نخدم دي ثمور نغادر الميتاجات دي تاع محمو نغادر شادي إنه منقار ثيويزيا مع حمو مش تخدم جيكار تورا دي ثمور تدار القبايل مدي يبض لوانو زمور تدار النجماك وسط القضيون مش كفاني وينا ومن بعد تدار تاكل النجماك voilà ainsi de suite. Donc qu'est-ce qu'on a pensé? On a pensé à prendre attache avec les comités de village de la Kabylie et heureusement depuis quelques années et là je rends hommage à Rachid Aïssat qui a mis en place le concours du village, le plus beau village de la Wilaya Tizi Ouzou notamment. Ça va se faire dans des Yves ça va se faire des Bouirans, ça va se faire des Tlemcen, ça va se faire l'Qbaïl partout في الجزائر. C'est-à-dire القبائل هم تهضر كان دي تيزي وزون هذه بقيات هذه بويران دي بومرداش دي تلمسان دي تيارات دي وهران l'un partout. Qu'est-ce qu'on a pensé? Donc, par rapport à la Kabylie, par exemple, on va prendre contact avec les comités de village et chaque comité de village, il va désigner un représentant. Le représentant, il y a un شري يخدم. أدي جماعة صار دينا أدي جماعة تدريب تاكيا. يتشيل واحد سادين ديسين minimum pour qu'il y ait une contradiction par rapport à un contrôle contradictoire par rapport à ces ريم ساكنين والله نرى الغاشين وتشوفوا نكتشف شمال الشكل الغاشين هذا يروح تربع في الجياسكا هذا يروح لي لوكو ديال الجياسكا سي صور دينني اديا لي كارت دابونمون لان ça va se faire directement avec l'achat de carte d'abonnement on va les cartes d'abonnement elles sont un numéro donc là le numéro de la carte et il y aura un numéro du socios le numéro de mission GSK voilà هذا مش bien on peut toucher le maximum de villages kabyles c'est-à-dire d'après les estimations qu'on avait faites au bout de 3 mois قد toucher la Kabylie. La Kabylie كتشد نحاز la Kabylie كتشد يتعلم la Kabylie كتشا un représentant برا مش نجياس كان برا ونجياس كان كان يبغى يغدرنا par rapport à Tmour comment ça va se faire. المثال ونيس ثورة دوغالاغور كأمس السلواي رشيد شرفي pour nous présenter un peu les membres de l'amicale AINE. ثانمير نونا ثانمير تيغا حمو ثانمير ثلوني سير ديف كان تصل les précisions sur le projet de l'amicale et en même temps يمدو كلنا إجلان دي أمريكان جوغرتان ثانمير تيغا تص ياكو يمدو كاليك نوي زندين ذو قاذ نظام تصل مسلا يسن حود حنو في اللوان دونك لي ممبر إجلان دي لاميكال ثوران أرناند ورفع لان يكن ورفع كندا ثوران أرناند ورفع الأمريكان دونك نرند ورنا جوغرتا على خاطر يوث لاميكال كان إجلان ماشي 3 دونك افيك كونسنسوس هي مثلا إلا قد تزرم إلا قد تعلم بليك نكوني نجمع الكوميتي النار دونك يافي ان كونسنسوس يعني 100% ستغمات سلويس القدر يدفدن يمدوك لينا يا اليوان يروح على لا فونكسيون يسهوان
ستزدك دونك سلواي ناس المقدرة سلواي le président d'honneur مس مولد داعيبود وإلا قرا نسون على خاطر المشاورة تاع طاس في كيار طاس مورليوين c'est un ancien c'est une élite c'est une légende à la GSK ازال اسمه قرورنا et عاونا طاس في la préparation et c'est pour ça que il est proposé élu avec consensus et comme président d'honneur. Donc, le président Rachid, le vice-président, il est Zlounis. Donc, le secrétaire général, Dalmouloud Yfsah. L'adjoint du secrétaire, il est Hassan Nordine. Le trésorier, Zamar Asnini kan bon établissement parce que il est un petit peu malade Asdichar Bishfa Inch'Allah et maintenant Amar donc il n'a pas pu être d'y aller donc Amar Merad qui est trésorier l'adjoint Inès de Karim Bambar aux États-Unis pardon au Canada au Canada donc le responsable technique de l'animateur tout ce qui est côté technique alors le porte-parole de l'association Reis Tajmil TQ5 donc le porte-parole officiel de Rachid Al-Qassim. Donc, Yernet Jugertan, la section amicale responsable de l'Amérique et le Canada, Rachid et Karim Bamar, ensemble, avec Kim Doukali, à Jugertan, que vous étiez quand même très nombreux. Il y avait une 14 mais le porte-parole, le représentant Iglanassa Jugertan, on a l'occasion de les membres la prochaine fois. Donc voilà à peu près la composition du collectif. merci Rachid ثورة دافلا ونسيول يدفكم اولا كارو pour clôturer l'émission تفضل فيك الونيس دونك اول تقرا يعني حمو ان شاء الله ماشي اول تقرا ان شاء الله ذا هو راه يغزفن راه سنرني الله ميكاليا راه يصوضنا كني نخدمو كنشتاقي والله حمو ما دينا كنصح سا نوتر بورتي نزمراس والله هاس نزمر ما توالي غير كليا c'est-à-dire الحمد لله on a fait des études on travaille dans de grandes sociétés c'est-à-dire nous voilà comment ça fonctionne كليا والله هاس نزمر ما توالي surtout على شاكين نهار كليا dans des entreprises des Français des Canadiens des Américains ils font le bonheur des autres entreprises تورا الى قنا انتخرا شغل ديال الصفن في دين غرب راكان الى قدنا شي طاح لي سخان كنيا جياسكا او موان جياسكا يا تفايديسنا تستنفعيسنا لكن نفك ستادير نفك لي مويان نفك اون اسيت اون بلاتفورم يوراو ناسير كان كنا تشدفن خاطر منخري ماشمك لكن يقارن ليستوار نو جوجرا ضحكوا كان يتقشط مشطوح الا يون سيتان ديسيناتور يغادي يخدم ديسان كيما تنقص يبث سور اون بلاص بوبليك كيستان ستيلو روج وكذا نكريتو يكتب فلاس ما الا واش كنا نجيب راه فاسيت سو ستيلو يا كازكوا يبغى تم ديتني يفاد طابلو نيس مسكين يغالي كذا زكوا c'est-à-dire الغاشيو كريتيك انت c'est-à-dire اش مكوري ما عندكش يغالي راح الشيخ ينس الشيخ ينس متر يقلان مقدش يا ينس يسهل ينس زكا وين ميم طابلو تديسين ميم طابلو اويت على ميم بلاص كتب دي لي كريتونيا اويني ولا نكرا يا وجهه يقعد نوت ستيلو لينا الطابلو نو يقيم واقيلا 10 ايام ولا شويه يتوشين شوف غادي نا ترافيرسا
c'est bien de critiquer de l'extérieur sans rien faire, d'accord? Mais باش نتقرب نغاشي أروح في كنافود أدعونا لنا قليلين. Donc mon appel il est là, mon appel c'est روح خاصنا نغلط خاصو نسينا خاص au moins on a essayé, c'est ça l'objectif. Donc روح au moins on a essayé. ونتنح شمارة c'est de nos erreurs qu'on apprend. Einstein il قراش heureusement que je suis ignorant, c'est grâce à elle que je cherche le savoir. C'est l'ignorance qui me pousse à chercher le savoir, l'ignorance. Voilà, donc تجمت et on appelle ياكل قبيل ندملن قبيل ادي روح ادي في كافوت ادي يعاون ادي يخدم يدنا غنخدم يدس. المثل ونيس المثل داس جيغرتا اقنا الغورك تعال. دونك دينا ثنمرت تيكي 5 ثنمرت يكون ويقتشن كدينا سذوكليو اين نبغى اديليو شغل ضحكوا هكاك هو كيوث تقسيط هكاك تمشطح كان هكا شويه مغارني الزمان اسمي كما كاين السيقات يروح هذه مث يجمع 5 وراويس في كاس شكيوني في كاسيون وصغار ناس خارزيت هم زواروني 5 كايا رزات ويسيني ناس خارزيت 5 كايا رزات كنا وس 5 مليون يرزا صغاريس اسميكس دوكي 5 صغار في كاس نتنيون الناس رزيت وزميرات نرز الناس قد سيما تقشي طاقه كسار طونك من دوكل نزمار نوض ريسوي ودنج اين نبغى السوثا الى جينيراسيون يدو ثانمرت اجيغرتا دير النوردين من النوردين واقيلا يزعيوث تقسيط ذا ولاش ثانمرت حمود ثانمرت تيكو 5 كاسنيني غير الغاشي يوث ديدنا il faut nous rejoindre, on a besoin de vous نحواج يكون اما سلي دون اما سلي كريتيك ميم كونستركتيف مونيس عن تكتير سي ديالك تسارونا نعض التصير دي تسارون ارو ثارد لي زيدي نون يوث ديدنا شادني نكون يقنا اون بارتي سي كوم une campagne électorale ادنا ويل غاشي on va convaincre il faut aller convaincre ونيون هذيك خامن دي ليسيتي دي ثمذينين عندها مثلا on va tous convaincre les gens de voter mettre un bulletin JSK c'est-à-dire des جمان c'est-à-dire l'objet l'association Guina et manilé الواحد on peut réussir et on va réussir من راسك تربح JSK parce que كتلعب JSK نكون نحمل مليح JSK نولي الماتش et puis inchallah on va se qualifier et on ira loin de la Coupe d'Afrique et on espère un titre cette année inchallah voilà. ثانمرت نوردين كتغدا غور كياس الواي رشيد شرفي هو اللي كنقارو وي ثانمرت كحمو ثانمرت يمدوكالي ويقلانا الساده ذا بور بريزونتي لاميكال كذا شو كان يبغي عدينير مازال يقبايلين في الدن مازال يركزن على جاسكا فغا كان دينير اي قبايليين وتشجع ثاني مثلا جاسكا في حوايج يكون جاسكا elle nous a donné il a قسمنا parce que مدة déjà جاسكا il nous a donné des titres il nous a donné des joies il nous a donné du bonheur donc نتينير سميتو la Coupe d'Afrique 95 normalement 95 mais يتوالي راه كيسعى 2 mois تيتوالي راه كان الماتش كانوا ميم طون دونك نولد اون فيكو نكوني نولد في لاجاسكا دريانا نولد في لاجاسكا دونك كيزما دينير il faut pas laisser un club sans assistance notre club ما كيقارنيهم يان non assistance à une personne en danger donc نكوني تا جاسكا سا مثلا حواجه مثلا ستانكري دو كور ريبوندي سوا نمزمر سو مسلاي سو ذن سلا تكنولوجي سلي مويا ماتيريال اكني مزمر لونيون في لا فورس اي لا جاسكا اتيدير ومازال تيدير نكون اون كو دي باساجي او يوفان ادنج لو فمويا ماكني دينا كمالونيس يكملن لي جينيراسيون فيتور انا ميرت نونا كويس
مثلا رشيد ادعي مو وي لو كان يوم بوال فغير انسترحم مسوي كياك ويموتنا في لاجي اس كا اما لي زونسيان ديريجون اما وذا كي يدي خلق نجي اس كا اسم زوارو اما لي جوار مثلا اما قاسمي ذي الماتش اما ايبوسي اما ذياك لي سيبورتر يحمل نجي اس كا ساكي ولا شي يذنا on a une grosse pensée à eux et moi je serais égoïste je penserais à يون قناص هارون دحسن تدرتي ويحمل جي اس كان كل الذي مشطاح نتا il était adulte chaque fois دي والير دي زرار يوال القهوه يخلص القهوي il nous parlait de la GSK تروح هيكنا الماتش جيسبر نساك يون غورن ميم كي يحمل جي اس كا ساكي ولا شي نكاس نهضر ليميسيون كي et on leur promet de faire le maximum باش تسيري toujours au sommet GSK تنمير تنمرت نور الدين تدعي غيها رشيد تاع لوكاسيان بور اولي كان قالوا امس رشيد تلمية تحمو كاين اولي ونقاو داس فهم داس كزيان امشي زمان من جهه اني ندروس عطن السلام اللي كان اللي تدرن لغه هذا زوج غير يدوان هذا يدوان اللي كانوا ياكين هذا اللي ما كان وكنا تسمى باللي انشتكي امكي زمان مدعونم جي اس كا دونك تروحهم فيسبوك دابور ما الا فيسبوك l'association amicale internationale des supporters la GSK qui سميت زمت تخدم ذاك سميت كي association amicale كان اميكال دي فاندام زوين اميكال جي اس كي كان خدمم دي ريشيرش في حمات نوذا مطاس او ندير انت تم زوارو كي تواليم كيما في اميكال السيت اسفتر لا باج ن فيسبوك ن لاميكال ميتو ماردينا اتفهم كان لا بروميير شوز هنا faire un don. Ce qui m'a fait faire un don. Faire un don qui est Elo Asso. Elo Asso qui est une petite tout de même nous sort une collecte d'argent ثمن زاوية principal. هنا ذي ديفرنسيت لا. ذاكي غير ثما كلمة من don يسال الماضي غادي مش عارف نقول ذاكي باغ اكزومبل admettons 100 euros un exemple نون برينون امبيكا ندير خدم هذا الشهر ما يكونش ولكن مشى غير ثموت باللي لا كوليكتي كي اوتوماتيكمون تخدم سكون ابل فوت كونتريبيسيون فونكسيونمون دو ال اي لو اسو كي داكي اوتوماتيكمون 8 اورو سا ديبون دو مونطون دونك سي كوم 8% انه المعاونه اي لو اسو شوف من وين تخمم واحد موديفيي تكيس الحوت تكنيوني هو صار زيرو ديريكت مع 1 اورو 1 euro c'est le minimum عاود قار لو اسو عاون فيا ولكن ما تبغى ما تعاونم واش قار خدمت زيرو هذا خدمت زيرو دونك اوكي سي امبورطون هذا داكور جو ليس سيت كونتريبيسيون ناخذ زيرو كون دنيا زيرو نا 1 ناكلو نيوا ابري تكمل نورمالمون دونك فيت اتونسيون جوست à ça لا موديفيا كي il faut faire attention سكي سي تمام ماشي نكون ذاك دي امريكان كندا كاينين سيار سا مارش ام داك اللي سا مارش ملي كاين دوكا سا مارش با ابارامون سا ديبون دي كارت بانكير سا ديبون مال الفيزا الماستر كارد دوطر كسان امريكان اكسبريس سا مارش با بور دوطر يمكن نخدم سي اكوز دو سا كو ما امريكان ديال كندا في 40 سنه لا جيغورتا سيدون لاسوسياسيون تيدوكلا امريكان اكزي رياض نوي سكند ان كانيوت لا كانيوت كي داشوت لا كانيوت كي تروح توجور على لاميكال السيتي لاميكال في حمات نوذا ما تصب كانش تحت داك السعر تفهم ذاكي اسميس جو فوند مي دونك تكين في اللاس جو فوند مي دونك الامريكان ديال كندا تاكين اذ لا كانيوت تنطبق 1740 صافي يومين كان يتخلق ديجا 1740 ذاك تخمم دونوان qui encore elle est plus facile à gérer, il y a pas apparemment il y a pas نفنيه كل زياده دونك يسال الماضي مشى بغات سمعت الحاجه الناس شين كانيوت بروبر كندا لي زيتازوني اما انا ترى فوند مي ماشي كان الامريكان ديال كندا مثلا لافريك دي سود ديال الالمان دي دبي ديال استراليا سي فالابل باسكو GoFundMe تخلق ديال الامريكان اللي فالا بارتو اي كومبري اون فرانس
ماشا قال لنا فرنسا تاخير سنه تقيمن كان دي ايلو اسو دينا السياج ماشا جو فوند مي عطاسي سنه اقباليا دي لافيك دي سود باغ سينا دونك سا مارش بور تو لي كابيل عندما لان دي لي 50 دونك هو كذا جا كان في كندا سواء القد الامريكان سيرت ديستيني او كابيل d'Amérique du Nord dans le Canada et les États-Unis, mais aussi يوم ديال l'Afrique du Sud c'est la même chose وهذا دبي دونك هي وتشوفوا هنا سمنيافه ادوالير 1 مليون دو كابيل هذه يمكن 1 اورو شاكان 1 اورو شاكان ولا تاكومث ادو على في اللي قبل 500 اللي قباليا 1000 كابيل و 1100 دولار و 50 و 700 نو الى خنسي خفيف تاكومث في اللانور يليون اديفك et لو كان 1 اورو 2 اورو 3 اورو 4 اورو 5 اورو اين ويمزمغ وكذا ولي وانقارو احمو Merci, Massa Rachid. اقلا نوض دي لا فان ليميسيون ندير ثاني ميرث نونا كمي يمثل لم يدنا ذينيو دي ويلتا ينيو اسيو مازيغ تيكي 5 ادينا ويدك غدي توالين ثاني ميرث نونا دوك نوير